hello كبرات كمي كأنيهم إريترين سلام ديو علىكم دو علىكم دو علنا دو بانا وجن بتعمل تبقى كأننا زيبر مسكن كمي كأنيهم نسهم كسلام ديو سليم ديو سامر تايب لالو ويكند خمي حالفو قد عمت مالن دي فيديو قال ملتات كسر حسيبا نيره بسخنا مخنياتي تعمنن لو بعتونكم يتعمنن سو فويس اوفر غيره بزناي حد فيديوهات زقني كفر غيره كريكم سو امين كنغركم لو ما انتي حيزي متي زلو فيديو بتاع اقداسي فيديو بزح سب سان حبريتا بزح خغبر زغبو يترفيمو احنا فليتنا خلناس كان زمدك عدناسي زي نغرو ميلنا انا سبيشالي سب اورا ويكاني ولاتو مابكال سيت دلهم اب كندا دلهمون تشك تغبرو تخليهم اتي لو ما انت انس قدفلكم قلنا زم اورا زلهم يمالتيو بزعبا من تاي كحبركم دلي بزعبا تقرنا كلاسنا قولعت مالتيو انا اب زحلف مارش حاتي تقال ملاتات رخيبيو تلين كامسكبيم دقاي كاب ما درجة أبريل دم جميرم مارش عمزكبيم اب موداتا مارش دم قال جميرم كاكسابز موداتا جمتوين ها تقرنيا كلاس وسيدم مالتيو every Saturday قدام اتي بوتا اب كلتا بوتا ايو مريتكم كتأتوهم تقوليهم تجمروا العلمها كاب كيندري مالتيو كاب موالد أنا زلو قلعت كاب دقي 4-5 عمت جميرو كساب ناي هاي سكول دولو دقنا خنا مزقبهم نخلينا طرحا برينا نمنابي قبورينا خنا مزقبهم نخلينا بتعم عبي ادلي فريو افتي اطرح كنا مزقبهم كلنا انا $10 نخفل بدحريو فري مالتيو اتز جمرو لغيزيخا اب جون the same time مزي نورمال كلاس نسودم تمرتي لكعهم مالتي طرح نسو every Saturday نمخانيو እንደገና خاني اب اودا زلهم اب كلته بوتا ايو اب حدا ابزي سنت باتريك زي التافيستا تحدا خابيو اب زخونه بوتا قالو ابت لينك اتكم بحصير كتريو اخم ات لينك اب ديسكريبشن باكس كغبرلكم تنزراخنو اخاني تخفافلا معنات كل سبا يكون فيديو قلطيف زريو سلازي زراخنو نتنزير ايو احوات شير غبر اندق خن ندحر قدام تግርኛ ክላስ ክሰዶም ደሊخن ازيو دست بلا مهارم كوماند مهروم انا خانكم ايتصبخون it's just مجمرت حجمر خلوسي نرئ እንደገና خاني مسمع حستم قال خاي انجي غبرو مسدق عدوم قليلي امزغيبم ግን حفشا خري خلوتي امهارم كمارا فتيو مالتي بزح نوي حيكونن ابز دلخن اني اغامشت دلخن اغامشت تمزغبوم تخيل اخن نينغو تدلخ كان نينغو خاب ساعه 9 فرعان جمير كلاس كسابس فارسون فرعان له ناي سبورت اكتيفيتي خلوهم كله ساعات حدا دوت لغيزي قالو بحفشه اتي ان ديتيل بعلم ايميل كغبر لكم سلازخون مستمزغبكم شجر يبلون انا جن سلازفتخو كاب انا فليطا راح سقزبليله نحد حد سباتكو نغيرندي بنورمال باكل زرخاب كون جن ابزي اب فيديو ندحر حبي رخاب بزح حساب كخسب يخلي بزبلي امصيا ذا فيديو موني تنغاغر اخن ايرتراوያን ابزعد زلخن تግርኛ ክላስ ክሰዶም ትደልያ ቀዳም ከተመዝግቦም ትኽእል አخن اب بعدميم فاليم كاني كምህሮም دنشعو درو تبصحهم تمرسهم مالتيو سكول باس يلان بقى زي تحبريتا نايلو معانتي جونيور تخوينم ابتنا جونيور ناشد تخوينم ابتنا ناشدو ريخن امزغبوم ابو لكن اللينك ابتي ديسكريبشن باكس كومون اب كومنت سيكشنون كغرفه ابو اتيخن كاختم مسغبات خلاخ እንደገና نخال سبشير كتغبرو خلاخ كاتا لينك كوبي غيركن كسدات خلا كل سب انت دافليطو خاني ولا حنتي يربح مالتي تزدال سبسي انا حجت ان باكل رخيبه خمس دناغر كون قال كمزني كوينم قال دقي هم جميرهم قال لي زعلل كون ويك از نغر كون قالس كلن زي فولطين صنيحن مالتي وفلتنا انت بمبري
كم زنبر قال لي أنا مالتي حجبو تبقي سي بزح سبسي أفلتوني مالتي له من نجار ست أبوي ولا حنتي رابحة إمبر كسارة يبولون ولا عب نتحرك كيلكن كأني عبتنات كن سوشيال ميديا تتقوموا إنستغرام كوني خيل فيسبوك كوني خيل بزح سبسكرايب حنتلكن كأ أو نزناتي فيديو كده يكون نسي نت لينك شركة قبرات خيل آخر نايت تقرنيا كلاس كتوسد تدلي قدام عب سرعة تمرتي أبزات خنك تمزجوبو تخيلي أخني لكن كاش شركة قبرة خا تخيل أخن مالتي بزح سبيل اللي سلزخانة حجي انتي زبلك نزلخو اتي مزجبا كفوتي زلخو بحجي أتحس كنك تمزجوبو مالتي كفوتي دالو ندحر أتخنافت اللينك سي حجس كيف تم يمدلو مالتي كتمزجبا هم كباري هم عبد المت بحد فيديو رأيكم ندحر زي تردأكم حابريتاي كوينو عب بوتاكم من تكتحفوا لي تقوليهم انت لا ترديكم ما فتحهم مخا thank you لكم أمسجونني why not ندحر حابريتاي بكم سي كتمسجونوا لكم بلايك دلو بكومنت زلو بشير دلو لازم قبل ما بحد فيديو رأيكم يا كبراتي فزازازازي لي زلخو جست لو ما عن تأخي سجراي لي بيكسكم دالكم دابلكم سي درجة خلتصو من حليف الناس دحين كم زي أجير خساب فيديو دسرح جالسني كم زي أجير زي محلال فايلي قبل ما بحد فيديو خساب زريكم كا أملاخ مسكولنا هون باي باي نيلو ما عندي فولي كابت تريتو مقارات تريتو بقراتين لو ما عندي حزل كده ما أخذ فيديو ناس مثل نيرو رايح تبغى معك كيرة ست كيريو داتي 5 تايكا جوس كمل عالك 5 تايكا شو يصير 5 تايكا هذا اللحم بانتري بتعمل تبغى تخينا فتقبل هلو بس ما عارف نبرتي سلني ماشينا شو كلام التوسترات قلا بقرا ست تقبر كون بملوخا تبوز خوانا ايديها كيبك نيس خاتن كان عيتواني عبد ما بحد فيديو سقاب زريكن كان املاح مسكلنا يهون دحنك انيا باي باي ما نزل بقى مسابعي كوينه جدت اذا بلنا زسوا قعدت ريان فوت معي سوا برتع زي كونا زبازح جيزه بعلي ستايل قبر كوني خمس ان شاء الله مره برتع تخيل سوا عسفتني يعني ግን ከምዚ ልስልስ ድበለ ጀመረት ቃ ተኸፍታ ምክንያቱ ጫዓታ ደረቕ ይኸውን ዘለዎ ኮሚ ኣብዴታት እናልስንክቶ እዚ ከማን ኣነ ርጉድ ኣቢለዮ ስለ ዝኾነ ቆም ስለ ዝደለኹ ኣነ ግን ስንረቂቕ እንድገብሮ በዓል ደይ ፅጌ ሕጂ ረቂቕ በቃ ከምዚ ኣፈይፈይ ትብል ድንገል ዓይነት ገይራት ስልካ ግን ዳሓሱ ይፅላሓልና ክተርቅቆ ማራ ተለሊሕ ክተርቅቆ ትኽእላ ከምዚ ናተትልሕ ከምዚ ክገብሮ ትኽእላ ግን እቲ ኮይኑ እቲ ክደርቕ ኣለዎ ገው ክብል ስለ ኣርኣያ كميز بلت قطعات رسين كده look at this guys